بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه وأشرف بريته خاتم النبيين محمد المصطفى، وعلى أهل بيته الطيبين الطاهرين، وعلى أصحابه المنتجبين. گل جماعت، گل تماشاگرون، گل بسلمونون عایک ما گشتریکن شوش ما خیروب روش ما خیروب آشم رمضان ها بنا نزدی انا آشم ماشمار تبریک کن و الله تعالی ما موفق و میسر بکره که ما خیر و برکت آشنا بهش فایده بین. حمد که همه جواری نو همه ما براشت شرف اسلامه به انسانه مار لایق دیو ما برای راشت هدایت کرد اونزارنا نعمت ما جیر شکر کن و تربیه گر ما و هر ما رب العالمین رحمان الرحیم ما اونزارنا بار حمد و شکری کن. صلاة و سلام پاشگره دستگیره حمایت رحمت دعای رحمه همای دعای ما و حمایه ما که پیامبره که اهل بیت پیامبره و که اصحابونیوا و که ایسونگ حیا رج قیامت هی اورارا شن ما پیورنون سلام کن رحمت رضوان دعای همای جوارین رحمه همای جوارین و رضوان همای جوارین و دعای هولون ما تمنا کن واضح. گل جماعت گل بسلمونون قسمت دین سوره یاسین ما تفسیری شما بون انشالله تفسیر کو هول ما برازین همای جوارین قوت و قدرت بد ما بهش هول بیان بکر و افاده بکر افاده و رند مارا استفاده و رند شمارا یو بölüm veriniz قسمت veriniz ما در حق فضیلت سوره یاسین در حق سبب نزول ان سوره چند هب آیتین ما سبب نزولیه سبب ارشاوتش ان سوره ما بحث کرده گل جماعت ایرز ما سوره فرا بحث کن آیتون تک ما تفسیریه ورازن انشاءالله تعالی. قدر موا پیامبر علیه الصلاة والسلام ازوات ان حفظ بکدن ان لكل شيء قلب وقلب القرآن الياسين قلب القرآن سورة الياسين يعني هر چی قلبی است قلب قرآن است سوره یاسینا انصر ما بحث کردم و چند هتا که یاسین قلب قرآنیو انصر ما خبردارش کردم گل جماعت. یاسین ای انسان بریم ما باشته بکر آیتونی ما بون. اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم
وكل شيء أحسيناه في إمام مبين صدق الله العلي العظيم. Yasin nume Peygamber aleyhissalatu vesselam. Kadok şmazdun Peygamber aleyhissalatu vesselam veris nume verik yani Peygamberi cirbir. Ma ankara baş daha isabetli. Numeyi Muhammed Ahmet ene mazun. Ama badig Peygambere cirbir Allahu Teala çend nume diyece. En numun rayo Yasin, yo Taha, yo Hatemun Nebiyyin. Yasin, ey insanız o mubatış. Çünkü Uneys veya Sin, zun Habeşyunid ve tuyun lehşi Arabiyunid. Bimane insan yaz umu şoğulnayış. Yasin, خطاب پیامبر علیه الصلاة والسلام به انسان کامل. یاسین ey insano kamil. Ey insan. An insan kamil Peygamber aleyhissalatu vesselam. Ma işkin var yani merhale verinit muhatap Peygamber aleyhissalatu vesselam. Şahs Peygamberit pure insanunik وازن کاملب وازن هت خولیا گومبرز وازن رزه همای تحصیل بکرد و تکامل بین پیور این انسانان مخاطب انا سورو یاسین مازون که آل محمد و آل طه و آل یاسین یو شعر امام رضا aleyhissalatu vesselam'ız hasta. Bun ya ale Taha ve Yasin. Selamun aleykum ya ehle hayren nebiyyin. Selamun ala men halle fi ravdetin yubahi bihel mulku ve din. Ana şer Mevlana Abdurrahman Camiye. Ma zazı eni hoşnasnen dedim abın malla cami. Aten te pejumid nu verjumid. Bu her kitap cami. Cam numeyo bajaryo. Het rej vetiş İrunet. Hudud Afganistan'et. Abdurrahman Cami o memleket ra ayra numeyi nopa cami insanın girdun pilun numeyin ben nume bajarine vaten Gazali döve Gazal ra. Mesela cami döve bajar cam rav ve Curcani veya Gurgani Curcan rav veya Gurgan rav numeyi verine zaten vergun ucara zaf alim beji zazakyu. Mala Abdurrahman Cami ve her kitabı cami در حق آل طه و آل یاسینت یو شعر یاسه وقت امام رضا زیارت کن سر قبر امام رضا پین هشتن پیامبر مشهدت انا شعر ون سلام على آل طه و یاسین سلام على آل خير النبيين سلام على روضة حل فيها إمام يباهى به الملك والدين. Solum Allah bun tüserif. Ey Ali Taha ve Ali Yasin. Ki Ali Taha yani ki Taha ve ki Yasin ra. Ey İmam solum Allah tüserif. Solum Allah ki hol peygamberun an peygamber hol ki hayrun nebiyin hayrin peygamberun o kiyara te solum Allah tüserif. Ve solum Allah o insanı hozare ena kabret en türbet. Solum Allah yisarib. Yo insan ha kabret ki hem din ve hem dünya hem mulk biye iftihar kana. İtera ana şeret ma dikkat kin. Selamun ala Ali Taha ve Ali Yasin. Hem Ali Taha hem Ali Yasin Ali Muhammed. Ehli Beyt Muhammed'dir. Enkıdad-ı mubatış. Enhiri hemen nume Taha, Yasin ve Hatemun Nebiyyin. Bad peygambere yani nume iftihari Allah-u Teala
اینی ده پیامبر خو صلوات الله و سلامه علیه. یاسین ای insan kamil. Ey peygamber, ey insan. Hier mعنی ذیک مشکن باش zaten tefsir Kur'an diyor bahsediyor tarafın vucuh. Vucuh yani yo lafz veya yo ayet de mعنی هیر معنی چهر معنی حتی 5-6 معنی گنین پره tabi en معنا اگر o lafz زوارجنیز و lafz مثلا ندرسه مقبوله. قاعدتك انه مثلا وقت ما بون يحيي الحي من الميت ويحيي الميت من الحي. الله تعالى yani اوگ مردی را گونی را مردی برازن. یو معنی انه yani طبیعت وقت بنگوش خونه بنگونی وسار بنگونی اما معنی دین مثلا کافر سه مردی دین اسلامی یون حساب کردش یو اسلام یو ولی یو صالح انسان گونی و به معنی حقیقی انسان yani رر ما زازکی بون ولی را تلی را ولی کن باته ما زازکی زک وش yani o ayız yani işkin baş yani kafir ra ya merdo yo salih evlat tranyon pera veya salih ra talih razyon sinig Nuh peygamber ra Kan'an ve dünya ve Nuhva ya Rabbi yani ana ehl beyt mero ve innehu amelun gayru salih yani av yo şu naşayis nalayık bahs mekir ve اگر ترابسه يعني نسلا ترابسه عملا اعتقادا دينا ترى نو اهل بيت ترى نحسبير. ياسين يونا ادبي النقطه ذيك اوازن قل جماعه شمار باش مهمه اي عالمك هما غشتاريكن ملاك هما غشتاريكن او ينرز مهم شمازن ابجد يحسب ماست يحسب ابجدي حساب ابجدی پیور حرفون قرآن یو ماتماتیک دیرین است. این مثلا الف مثلا یو ب دو جیم هیرو دال چهار او خدا 29 حرفون است یو دیرین است ماتماتیک سل دیرون دیر ماتماتیکی دیر حساب و او پیور حرفون عربی او ورنی یرمون زبر پینی یرمون بینه. مثلا کاف وقت ما بون کاف کا زبر ف بینه کاف یو دیگری قیمتی است ف یو قیمتی است تک حرف عربی دیگری ورنی و پینی یو یعنی زبر و بینه یو و یو تعادل است یعنی یو دنگت است یو همبرت است از حرف سینا س یا نون اینو دیرین است سین ورنیه زبر دیگر سین ابجد حساب ابجدت ششت یا دیگر یه دس نون دیگر یه پنجاس یه و نون بن بینه سینز بن زبر yani tek harfak. Sin zaten ya harfi nidava. Asıl nume peygamber veya insan sin. Yasin ey insan. Ey insano kamil. Ve verniyetiz peyniyetiz. Yani i'tidal test, adalet test, denge test. Sin şeşt ya des nun ben punjas. Ye ve nun şeşt sin şeşt. تک حرف قرآن ورنیه یو پینیه ید یو دنگه است یو اعتدال است انا حرفا ان یعنی یو لطیفه ادبی. یاسین والقرآن الحکیم یا ندا سین منادا والقرآن الحکیم قسم بقرآنك که حکمت است قرآن حکمتن لازم ما خدمه قرآن حکمته و القرآن الحکیم واو ان واو قسم ان واو قسم معنی چنه قسم قرآن چرا تو این چیوند الله تعالی قسم را بحث کن مثلا والضحى والليل اذا يغشى والنجم اذا هوى
ایتا ماونین قسم است. این قسمون گراماسینی فهم بکر یعنی سند وونن الله تعالی. سند همای سبب اهمیت یو چی راموجنیش. الله تعالی مثلا اگر یو چی ضاف اهمیت است ضاف مهم و الله تعالی وازن ام مهم بد ما ویرنایش و بد ما زونایش پی واو قسم. اما ایترا یو نقطه شمار الواج قسم هماید یعنی پیور قسمون هماید الله تعالی یو جلوه خوری قسم بونن. اینه از بنه کن مثلا ایتا والقرآن الحکیم. قرآن طبعی که خب کتاب اللهیو و وحی اللهیو واطع اللهیو. الله تعالی به واطع خویتا والقرآن الحکیم قسم به قرآن حکمت هاته. مقسم عليه قرآن مقسم له يعني اوتشوك سمد يوا صند وندش أهمية آية شنو أو شنو أن إنك لمن المرسلين ت پیغمبرون را يو پیغمبر والقرآن الحكيم إنك لمن المرسلين. كلمة قرآن سر مبنى ذندن والقرآن الحكيم صند قسم به قرآن حکمتن. قرآن چنو؟ قرآن معنیه یو یعنی او کتابک دائما یونوندش قرآن و ولا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا فرقناه فاتبع قرآنه وإن علينا بيانه. إتازي النقطة مهمة في الجماعة. يو الله تعالی وقتی وحی پیامبر علیه الصلاة والسلام اومن پیامبر لز عجله کردن لوخ و حرکت کردن که اوواتا گر اوواتا بیر تاوی وینیوب. الله تعالی من لا تحرك به بسم الله الرحمن الرحیم لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا فرقناه فاتبع قرآنه وإن علينا بيانه. إن شاء الله آيات أخذوك أسمع أخذوان أخذوكم مبيرداني. أما ما لنا كده ما وقت القرآن ونين القرآن عجلة مكر لون خو يعني حركة ماجي كردش كي چونكي القرآن وندش و ذهن بد حافظة بد تپشتشي أن وظيفة ما إن علينا جمعه وقرآنه تمهم وندشیه و همز پیسر آردشیه یعنی ذهن پد حافظه پد محافظه کردشیه انه هم ماسر انه وظیفه ما وقتی که ما ترى خلصه يعني جبرائيل ترى خلصه وجرى بيت القرآن يبون وعندش الدوام بكر بيان يزك بيان هم ماسر أنا مهم كده إنك تركيا أن بحثوا كن أو نيا شنو اسمه نقش بيامبر شنو حديث سوري يعني شبهه ورازن يعني وحي بياني ديا توجهنا بيان الله تعالى هم وندشيه و هم بياني وندش يوشو بيان يونشو. پیامبر علیه الصلاة والسلام بون ان قرآن گنو شما يعني شمار امه انسانو حنده اینیزی که الله تعالی یو معلومات یو زونایش دومه او زونایش پیامبر چنو تفسیر قرآنو بیان قرآنو يعني وحي بياني ماون پیامبر علیه الصلاة والسلام آیتون مارکن ان کردشیز اینیز قرآن با اشارت کن هم بیانیه هم وندشیه هو ماسر قرآن معنا برين أنوا يونا معنا ذيك ترابون والقرآن الحكيم قرآن معنى دينز يعني او كتابك آياتي منن يوبينون ويا يوجا يعني قرينة رابون أما آياتي منن يوبينون قرينة شمازون تركي دزنا كلمة شغلنا يوتشوب من قرينة را أن ما فهم يعني أن بنن منن آية أو بنن منن آية أن حادثة را يعني ما أن ميو تشوف هم مجنون را ويا منن جه أن را ما فهم كي أن حادثة بين رو قرينة بير آيتي يعني عين حقيقة مجنون را أجرا ويا معنى هير نز قرية يعني يو جاو دفتر آية الله تأمي بيسر مثلا قرية ماون باجار ويا دو عربشة مثلا أم القرى مكير
دو پیل یعنی باجار پیل بلد و پیل قریه به معنی جاگ انسان تیم پیاسر yani yoja 50 sene o piyasa tarafın qariya 50 sene tarafın qariya yani jag insan o piyasar bun itira jag ayet humay te o piyasar ama an mana muhim nome Kur'an او ayet verir az ma fahm ken mana verin an mana isabet ve durust ayawa Kur'an kitabı her daim yönvendiş en kitap daima maheyunen yani çok kitap riardunet hande Kur'an-ı Kerim niyönvendiş. Zaten Kur'an kitabı yönvendiş. Mعنی انوا. ات بنا. والقرآن الحكيم. إتا tabii ki Kur'an Muhammed İkbal Yuşşeriye asta zaf veşa bun این کتابی نیست چیز دیگر است چون که در جان شود جان عوض شود جان که عوض شد عالم عوض شود آنکه در دل مضمر است میگویم این کتابی نیست چیز دیگر است چون که در جان شد جان دیگر شود جان که دیگر شد عالم دیگر شود yani zerremir bunu ana asla darak en kitap yunacız kitap. Se kitabın bilinmiyor. Çünkü en kitap vakti yani ruh insanı cagro sar ruh degiş böyle, can degiş böyle, insan degiş böyle. İnsan vakti degiş mesela Peygamber aleyhissalatu vesselam yani insan vakti degiş mesela dünya degiş bana. Peygamberiz ama zaten insanın o dünya degiş bükür. Ve vakti Karl Marx است bunun filozof اومه دنیا تفسیر کن و yorum کن تفسیر کن اما از اومه دنیا دگیش بکر tabi او خوگره واش دنیا دگیش بکر خطای سرازیت yani teoriyi fikriyen devam nar ama Peygamberiz اومه hem ruhun دگیش بکر yani hem dünya دگیش بکر çünkü mava sure Yasin kalp yani dino ve vakti en kalp din قلب قرآن وقتی قلب ما دگیش بسه انسان دگیش بن انسان قلبیه دگیش بسه و دگیش بن و یو toplumuz یو şerlikiz قلبیه فرد دگیش بسه o şerlikiz o toplumuz abi şerlik ve millet bizon toplum yani دگیش بن والقرآن الحكيم مولانا دیگه شریعه وظف و شرط در حق قرآن از وازن آیه شماره باش بن حرف قرآن را ظاهر و باطن حرف قرآن را ظاهر و باطن است یعنی هم قرآن انا باطن قرآن هم یو ظاهری است هم باطنی است و بین ان باطنی یو ذره دون ذره هیرین است یعنی عقل انسانون بون او طبقه هیرین پیور عقلون بنوین نقش قرآن چون نقش آدمی است نقش قرآن سه نقش انسانیو انسانیو ظاهری است یا ایسایی یا نیسایی است ایسایی ما بینن اما روح انسان جون انسان ما نبینن نقش قرآن چون شخص آدمی است یعنی نقش قرآن سه شخص انسانو نقشش ظاهر و جانش باطن است یعنی نقش آشکار و اما جون انسان روح انسان مردم نبینن مرد را 100 سال اما خال او یک سر مو نبیند حال او آپ ما خال ما 100 سر مواجهین ہوتا 150 سر اما شکل ما بینن ذره ما ترا فهم نکن ایرا ظاهره عمیق و باطنه عمیق ظاهر قرآن رند وش و ذره یزک خورو انبات امام علی علیه السلام در حق قرآن ظاهره انیق و باطنه عمیق حرف قرآن را بدان که ظاهر است زیرا آن ظاهر باطن بس قاهر است زیرا آن باطن یکی بطن سوم جمله خردها گردد در آن گم بطن چهارم را ز نبی کس ندید جز خدای بی نظیر و بی ندید ای پسر تو ز قرآن ظاهر مبین دیو آدم را نبیند جز که تین
نقش قرآن چون شخص آدمی است، نقش او ظاهر و جانش خفی است. مرد را 100 سال عم و خال او، یک سر مو نبیند حال او. گل جماعت قدوگ ما وقت يعني الله تعالى تشوف فاني ايسر قسم نونن سند يز او تشوف سرا سند ونن يعني او جيرنا هت يوا مثلا اگر والضحى فوس انا الضحى طبي مهم ون يعني اشتر رواشنه سرسبه اما حقيقي معنى ان رواشنه سباي انسانون انا رواشنه بچنه ورازيام يعني بي او نور الله تعالى اشت قلب پیغمبر يعني الله تعالى إيتا هو قسم كن النور خود بصندوقنا بالنور يعني بشكل واحد بشكل قرآني إيش ذره پیغمبر زان سبب فرمود يزدان والضحى نور الزمير مصطفى قول دیگر کن ضحى را خاص دوست هم برای اینکه این هم عکس اوست ورنه بر فانی قسم گفتن خطاست خود فنا چه لایق گفت خداست لا احب الآفلین گفت آن خلیل کی فنا خواهد از این رب جلیل. به چه سبب همای وات از قسم کن روشنایر انا روشنایی چنه و دوحا نور زمیر مصطفى انا روشنایی اون نور همای نور قرآنی الله تعالى اشت ذره قلب پیامبر ذره پیامبر الله انر صندوقن و دوحا یو گرنگ دیگر هنجز الله وات و دوحا انا و دوحا زک عکس نور یوا والليل إذا يغشى والشمس وضحاها والقمر إذا تلاها وجد يعني شمس و نور شمس شمسكم نور شمسكم يعني إذا شمس هما والشمس وضحاها نور الله أنا النور يعني الشمس را كوت ذره پیامبر يعني بوات مولانا الله تعالى اتادز هو نور خود صندوقن يعني او نور یرا کت پیامبر علیه الصلاة والسلام قلب ورنه اگر انقدر نفسه به فانی قسم گفتن خطا است یعنی او چوک فانی و او چوک ورازی و مرن ای سرا یعنی سند وندش و قسم وندش ان خطا و چوک فانی سنی بن لایق سند همای حضرت ابراهیم یو انسان لا احب الآفلین گفت آن خلیل و او چوگ یعنی شنوار شنکور بن وین از ای را حس نکن اگر انقدوسه کیف انا خواهد از این رب جلیل رب جلیل سنی بن و یو چوگ فانیو بن وینو مرنو شنکورو ایسر قسم ونن یعنی قسم وندش و سند وندش همای او چوگ هما قرآن ده سرا سند ونن انقدر و یا اوقدر گیرنا هت همایا اگر ون نجم ایزا هوا نجم آیتیو اگر ون ایتیا يعني والضحى والليل والليل مثلا ایا جسد انسان سه شو يعني sanki تاریو ماده zaten کثیف تاریو اما او چو تاریک یو نور بقاب وزك بن مقدس ایتافون مثلا لیل جسد پیامبر و ضحى قلب پیامبر این یو تفسیر یعنی یو تفسیر ادبی وش وقت قرآن ظاهری است باطنی است و ذره ضاف خوارو طبقه چونکه ان للقرآن 7 ابطن یو حدیث پیامبر علیه الصلاة والسلام قرآن یعنی هوت طبقه هوت لا لایه یعنی طبقه هوت لا یعنی هوت طبقه است و طبقه چهارم ون مولانا پیامبرون یعنی ترا فهمی که بیا همای جوارین یعنی معنی مثلا عرش و کرسی و تون صفات همای است بیا همای بیا ذاتیه ما چو حقیقتیه کنیه فهم نکن والقرآن الحکیم قرآن انقدر یو کتاب اون سه انسان ظاهری است باطنی است باطن ما روح ما جون ما
çoğu insan cümlerde hotay ser hepya ama şekil yo binonsun ama zerre yo binon fahmnik ruh yo binon ra haberdar ne Kur'an o kadar yo kitap yani laye tabaka خواره يو كتاب يعني سر هم قال يوقع الحكيم حكيم شنو كتاب حكمت شنو يا حكمت شن معنيه اس اما ايتا حكمت قال جماعات ايه حكم همايك ايه حكم شرعاتك ايه حكم حياتك شردك شنبن دائمي محكم يعني ثابت zaten muhkem, pit, قايم دقيش نبن يوم معنية آية وإتي آية معنوة والقرآن الحكيم يعني حكم من قرآن ذاتي من قرآن حلالية حرامية حيا رجع قيامت دقيش نبن çünkü توي حرام است به zaman mekana دقيش بين توي حلال ama أي çiyok yani zaman mekanı دقيش نبن أي حكمك دقيش نبن مثلا insan kiştiş خرابية چرا دقیش نبن؟ ان حکم یکیشتش زنا یو خرابه پیسا، دزده یو خرابه پیسا، زورکاری یو خرابه پیسا. حکم در حق ان خرابه اومه حکم دقیش نبن. والقرآن الحكيم يعني يوم معنى تابك حكمت اما معنى دين يعني حقيقة اشياء زونايش حكمت خلقت حكمت وراشتش اشياء انظارنا میلیونون اشیا است به چه حکمت به چه سبب حکمت گوری این کتاب حکیم دون ما زونایش حتی مثلا هت بینا چرا یو چی خرابه نا و یا یو چی گناه و حکمت این خرابه و این گناه چنو این کتاب آیه دون ما زونایش والقرآن الحکیم هت بینا حکیم یعنی وقت این کتاب انسان بونسه محاکمه درست به علم و زونایش قرآنه و بیو عقل سلیمه انسان اشکن یا محاکمه رند وراز یعنی قوه محاکمه انسان بنا پیت بنا قایم ان قرآن او قده یغره حکم محاکمه سراسر درست و اصابتلو او وقت یوم مردم به ان قرآن حکم بکرسه حكمية إصابات درست والقرآن الحكيم أن قرآن مقصد أشياء دون ما زونايش يوم معنى آيوة والقرآن الحكيم إنك لمن المرسلين هات بنا إتازيون النقطة وازار بنسر بندر مفا بيرني خبر دايشد الله تعالى أجر يو چير قسم وننسى إتا يو نقطة ظريف يعني نقطة باري نقطة نازك أستا ای اون بازی یعنی عالم ما زنای ما توجهین از جلب کن دقتین اونجا ان النقطه الله تعالی چوفانی سر قسم نونن یعنی سوند نونن اگر الله تعالی یو چی سر سوند وننسه محقق او چی یو جلوه باقی است یعنی یو جلوه یست یعنی یه اوجا یو تجلی است مثلا زان سبب خواند نبی را والضحى نور الضمیر مصطفى یو شعر استمون پیامبر علیه الصلاة والسلام الله تعالی قی والضحى بون یعنی صندونن والضحى یو معنی سر صبح یعنی او بده نماز ضحى کن راج اینا ویژن یو چراس پونی داخل جواب او قشلق وقت بون وقت ضحى سر صبح الله تعالى بن هو آيات دحار صندونن يا او نور الله تعالى اشت قلب پیامبر الله تعالى هو او نور صندونن والضحى نور ضمیر مصطفى يعني الضحى نور هو ذره پیامبر چونکه ما الله تعالى من سوره شعراء انه لتنزيل من رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان عربي مبين يعني ان كتاب رب العالمين روى مبارك تنزيل من رب العالمين مرحلة الله تعالى را يعني رب العالمين را
ومو أرشوتش موار على قلب يعني على قلبك بقلبته إنه لتنزيل من رب العالمين نزل به الروح الأمين روح الأمين جبرائيل اشت قلبته اشت والضحى النور زو قلب پیامبر الله تعالى هو o نور سر صندونن والضحى زان سبب خاند نبيرا والضحى نور زمیر مصطفى اگر اون نور نبسه من ابراهیم خلیل و لا احب الآفلین گفت عن خلیل کی فانی را خواهد رب جلیل ابراهیم و از او چوگ شنوار شنکر از آیر حس نکن فانیو از باقی وازن الله تعالی فانی چو فانی سر son نوونن او چوگ یعنی ابراهیم و اترا حس نکن آیرا مثلا والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين وجا چهار هم سوندست چهار همه سوندست الله تعالى هو وحي كر سوندونن يعني كتابي ارشاوت الصحيفة تيناد حضرت إبراهيم رومي ارشاوتش ويا وحي جبل الزيتون كوي الزيتون حضرت عيسى رومو ارشاوتش ويا طور سينات تورات veya beledül emir Kur'an'dır. Allah-u Teala o aynır veya ve necmi izâ heva ma dalla sahibukum ve ma gava. Necmun astarır Allah. Necm tencimul Kur'an her yo ayet Kur'an'dır. Bun necm tencimul Kur'an yani ayet Kur'an düştüş yani tencim yo ilim o. Yani necmul Kur'an her yo ayet Kur'an yo necmun saqib veya ve necmi izâ heva. Allah-u Teala her halükarda yani o tecelli kur sonduğunun nezik mabzun. Yasin vel Kur'anil Hakim kasam ben Kur'an'ı hikmeti kaima pita Kur'an hikmetin inneke leminel murselin tizik peygamberun ra yo peygamber. Ana zaf muhimma. Gel cemaat Rajnag Peygamber aleyhissalatu vesselam مبعوث بیو ظهور کرد حیا ایر زاف معاندون زاف دشمنون حتی بلاسا اروپا هنزارنا خبات بیا که ان قرآن و ان وحی به نسبت پیامبر بکر واج ان کتاب قرآن پیامبرو دین پیامبر آیرا حیا دست پونجه سجوا ور اروپا نه وطن اسلام veya Müslüman veya Müslim vatan Muhammedana in Muhammedi yani en fikir den insan zonayış ki en kitap en Kur'an Muhammed aleyhissalatu vesselam en yunus en din yo ve rajnag yani İslam'ı olmaya ana fikir en düşünce haya erdiyor. Artık ki yok مثلا هنزارنا کتاب اومه نشتش هنزارنا کتاب مستشرق اومه اینکه آلمانیا دیو خبات ها بنا تاریخ قرآنید و تاریخ اسلامید انا خبات را گردر همه خبات در حق قرآنید نبیا اما به چه خدمت ها به چه سببه هی انا خبات کن یعنی یو واتوسون چو پسینگ قی خاطر الله مرة نجنا إن قي خاطر الله يقي إنسان أن دين هول فهم بكر أن قرآن هول فهم بكر بأن نيات نيو نيات يونانيو يعني نيات شنو جي يوجد يو نسخة قرآن بين يو بال بين يوجد يو جملة يناقضب باجوله ها وما يو قرآن دي ما يو بال دي قرآن را يو تي يو كمونه استا ويا تي زيادونه استا إن بيار دليل كير اعتبار قرآن اعتبار رفتیم هدف انو 5 میلیون اورو para خرج بیو برلینت کورپوس قرآنی کم یعنی هیئت قرآن براشتش قرآن شکل گروتش قرآن سر خبات کن و حیا این که مثلا چند سرجوور صنعات یمند 500 sayfa قرآن دی یو آرا یایگره که و ما يعني شایعه که یو ولوله وست ده و ما زیادونه قرآن دیو ما قرآن دیو که تی کم تی زیاد
ای 500 sayfa Kur'an trabın mushaf san'a. Yani hükümet Yemen'de اتفاقی ای پیرده اردشیتی این کاربن سر کاربن دوست شهر بن یعنی لابراتوار سرا خفتیه و تثبیت کرد ان کم عصرد کی امانشتش چون حیان که وقت قرآن دست سر جوابر امانشت دست سر بعد پیامبر امانشتش نه سر بعد پیامبر ان قرآن صنعا 50 سر بعد پیامبر امانشت او قرآن هف بیو پاک هونه ای سرانشت اینکه امر راسه و مشهدت یو قرآن است روان قرآن امیر المؤمنین قرآن حضرت علی بدیسیوا خط حجازی سر امانشتش او قرآن 50 سر ورین اسلام امانشتش یعنی انه مجنون را نشک تاوی بکر و ای قرآن نسخه he ما دست پیوره یو یعنی یو عیب یو کمونه نشکه اند وین çünkü Allah-u Teala var inna nahnu nazzalna zikr ve inna lahu lahafizun yani en kitab en zikir ma erşavut ve muhafazeyi ma kim höt bina en zikr rase en netice hitap Kur'an hitap ilahi inki man Yasin ya eyyuhen nebiyyü kul ey peygamber ene bekir ene mekir nizdiye ene müş eğer te mesela benim mail kafirun bekirse mata azab kin en hitabı he Kur'an'd من خطاب ilahi en zik mühim ay diniz kemuna ziyaduna sura ve ziyad kim ayet ziyad kim elhamdülillah yani milyon harç kim ama nişke en kadar tabi bekir ite yoraj o yo müdürana پروژه ماته خبر ده شما سمت چنه هنگوره کن قصد غرض شما چنو اولا با ما اثر تاریخی سر یعنی متنون تاریخی سر کتابون تاریخی سر یعنی علاقه مضافه ما آیه سر به علاقه خو و علاقه شخصی سر ما انگرون سر خفتین اما طبعی که او جواب اقناع کردش نیب اگر یو جمله با اگر قرآن کریم یو جمله زیادونه و یا کمیونه وینسه آیا حال میلیونونه هزارونه این طبع کن چاپ کن و نشر کن سبب حالا ما قرآن اعتبار را وست چونکه یو کمونه و یا زیادونه تی ورازه تک دینک ری عردونه متنیه کتابی مقدس دگیش نبیو دست تی نومو کوتش او ان کتاب ماو و ان سر مهونزار بار شکر کن پیامبر علیه الصلاة و السلام پیامبرن کتابی اینک لمن المرسلین یونا نقطه ازواج قرآن گه جماعت ما بزن 6 حب نومه قرآن است یعنی صفات قرآن است هر گیو صفاتی یو حتی حقیقت قرآن مجنون ما مثلا قرآن رو نور یعنی روشنایی حقیقتا به روشنایی قرآن انسان حق و باطل راشت و نراشت راشت و چپ صحیح و ناصحیح خیر و شر حوله و خرابه به نور قرآن انسان این اشکن تشخیص بکر و جمیون را وج قرآن یا معنیه یا نومه ذکر یعنی اوچو اون که ویرنایش و اوچو یعنی انسان ما خود ویره که اما قرآن هونه اون ماویر ذکر پیامبر نومه مذکر aslında o şu Kur'an'ı o حقیقتی که قرآن نقش بی فطرت ماد ذره ماد عقل ماد yani insan kiştiş ma her insan akıl vicdan fıtratı olsun خرابه kiştiş خرابه zina خرابه zürkere خرابه zulüm خرابه zulümatu yani o şu ama insan yani kalbi gerdgün akılye شهوت و غضب و شهرت و شان و نوردن عقل بشغل ان قرآن هنا یون ذکر اون ما ویر با ته یونش کن عقل خود بیا خود پیسر و یونش مکر یونا نمه قرآن مثلا تبیینو یعنی حقیقت دنیا و حیات و مار بیان کن یعنی بینه یونا نمه قرآن یعنی بینه دلیل اشکره و دلیل هرچی دلیل حق و دلیل باطل و شفا و هدایت و نور و رحمت و یعنی انقدر
نزدی 6 حب نوم قرآن است. هر نوم قرآن یا حتی قرآن مار ازاح کن، یعنی نور دون یوهد قرآن و یوهد قرآن مار که ناقده ماوا مثلا فرقان، یا نوم قرآن فرقان، نوم کتاب، نوم ذکر، نوم تذکیره، نوم بیان، نوم هدایت، نوم شفا، نوم رحمت، نوم زبور، یعنی نوم زبور و نور، صحیفه و کتب قیمه، یعنی قیم حکم وهار، يعني حكم قيمتين بحكم قدر قرون هزاره ان كتاب وجا كتب بمعنى حكم، كتب قيمة حكم قدر قرون، كتابك صحفك صحيفك حكم قدر قرون هتا. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. ته رار راشت سر، رار درست، رار مستقيم قرآن الكريم التاريخ verun سبيل verun رار مستقيم، يعني بينات ماتماتيك بينات دل نقطوند بينات دل دايروند عن رار كلمة يو هدف را كل راسنون يو مقصد يو دحب نبن، يعني عن كلم عن دز يو، يعني دنيا را آخرات ويا مبدأ را معاد، يعني بيعيش را حياة آخرات، يعني الرجل مؤمن إن الدنيا حياة ماشي آخرات، رارق ما بين راسنون مقصد و دز و كلم او ساغلم، يعني قايم بيت او رار مستقيم يو دحب نبن صراط مستقيم. tabi وقت ما سوره فاتحه ونن ته صراط مستقيم سر واتت doğru kerdinete doğruya ahlak an ahlaklarında ve muamelete an muamelelerinde ayrı hama ver ismime te Muhammedul Eminib te rar raşt ve rar dürüsttür inneke le minel mursalin ala sıratin mustakim. Gel cemaatçımızın Kur'an yok kısmı tefsir kön en sırat-ı mustakim ma sure Fatiha daima anne mavun ihdina sırat-ı mustakim. Ya Rab, yani ma ber ma hidayet bikir ma muyaj rar raşt kılm raşt ve qaim mustakim, hem kılm hem raşt hem sağlam ve qaim pit. İhdina sırat-ı mustakim. Ama sırat-ı mustakim sure En'amid mesela çen hab vasıfın sırat-ı mustakim umme vatış. O sırat-ı mustakim mesela وَاتْلُ عَلَيْكُمْ مَا حَرَّمَ بِكُمْ رَبُّكُمْ. تعالوا أَتْلُ مَا حَرَّمَ عَلَيْكُمْ رَبُّكُمْ. Yani bir an o çünkü Rab şımar ki haram az ayın şımar teker bun baş peygamber insanın davet kır. Yo insan mekişen terazi hata mekiren hak şahade hak sor biden maliyeti moryan ve şahide az zür mekiren oca hot haşt hab حكم مهم قرآن بيان بن وهذا صراط مستقيم. veya daha İsa Aleyhisselam'ın mesela Sure Zuhruf Allah Teala peygamber bu mesela İsa eno ve innehu la'ilmu sa'a ve la temtarun fi vettabi'uni hâzâ sıratun mustakim. Yani İsa alamet raci kıyameto der hak şek şüphe mekiren der hak İsa vate me takip bekiren sıratul mustakim, yani vato isabetli doğru raşt eno. Veya mesela inneke la tahti ila sıratul mustakim sıratullahil azizil hamid. Yani Peygamber aleyhissalatu vesselam davet kön insanın be hidayet be raşt ve hidayet kön. Hidayet tabi vakti Allah irmavun hadi Peygamberiz hadi. Çünkü ettiğimiz mesajı hadi fakat Allah niye? Çancıya Kur'an-ı Kerim'de Peygamber aleyhissalatu vesselam ra Allah-u Teala'nın inneke la tahdi ila'l hak, inneke la tahdi ila sıratil azizil hamid, inneke la tahdi ila sıratil mustakim. Yani Peygamber raşt mecnun insanın. Ama Allah-u Teala raştid şayişid insan müyesser kön ve destegire kön
و اگر انسان بواز و راه راشر حیا پینی همراهی کن یعنی همراهی کن جیر بن اون باز رار و بن راسنن مقصد هادی بیایش همای مقصد راسنایش هادی بیایش پیامبر رار مجنایش ان فرق گرما بزن و انك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم ان کتاب تنزیل یعنی مرحله به مرحله تدریجا پی در پی گم به گم وقت به وقت پر نازل بی همای جوارین را تنزیل العزیز الرحیم هماو و هر رحمه الرحمه اضافه الرحیم همو یعنی ان کتاب aynı ایمان آرد و یا قلبین پاک تمیز و اسیر شهوت خو فاسقه خو گنون خو نید ذره ظلمات و تاری نبی و جنگار نگروتا aynı yani ben şifa rahim çünkü o humauk yani rahmet kö semed kumya semed müminuna o kese mümin be en kitabyo en kitab cirben faydadar tenzilul aziz rahim el aziz humauk yani çok güç çok kuvvet nişköni mağlup bükür kuvveti kudreti o her şey sonra el aziz و هر قوت و هر قدرت و او قوت چره مغلوب نبن چره چونش کن یه سر غلبه بکر العزیز ای همایرا ان کتاب نازل بیو تنزیل العزیز الرحیم هماوگ و هر رحمو هماوگ عزیز و هر قوت قدرتی نامتناهی یعنی قدرتی ده جیر سنر و حدود چنیو ایتا ما بندن o ayetin binun inşallah gel cemaat ana aşmır Ramazan'd ve ma devam ki çünkü verniye sure Yasin'a ma bene sör venert tenzil ke yo geringet Kur'an nazil nebiyo çünkü ma onun mesela Tevrat veya Tevrat yo geringet hükmü Tevrat tabi asfar 5 bun 5 kitabı sayfayı verin yo geringe veya diğeringe nazil biyo Kur'an-ı Kerim qed tedrici ama talim ve terbiye tedrici ben yani yoho merdim nişker insanın terbiye bükür vis hire ser Peygamber aleyhissalatu vesselam pey der pe en ayet insanın wend ve yavaş yavaş insanın muse kabul ke halal haram ve hayat khud eni mesela piyade کرد و حیات خود نه روح حکم الله ایرا دین تدریجیو این ادراج نمن ادراج یوره اعلام یو چی تیو دفعه اعلان کن ایرون اعلام اما تعلیم یعنی تفعیل باب تفعیل را تعلیم مرحله به مرحله زمان گن تعلیم او چوگ باب تفعیل را یون یعنی مرحله زمان وازن ایرا تنزیل yani merhale be merhale pey der pey en ayet nazil big visire serrid peygamber beşk insanın terbiye bikir insanın hidayet bikir hatta mesela maanın bahs mesela rakı verdişid veya haram beyiş rakı o yani şarab o muskirat o içik insan ki mest o sarhoş tedrici biyo yani hever bun işte te fayda öst ama zararı zafası faydayı fayda için ticaret keden نافر هونه مرحله بيند بون وقت نماجد الرخي موريان او هونه مرحله بيند تماما بون عمل şeytuna ترا virvindiren yani eriz eğer ma İslam'ı ber başka memleketin en tedriciye mar lazımam. Toyun işte ayet verin ayet bir nasıh ki Kur'an'ı nasıh bilen tavçino. Pure Kur'an batıya hükmiye her roji kıyamet o kadar geçerli. Allahu Teala yoraju çinivin o rojbin ay ve nedarın. Ama nasıh o çimavın tedriciyo. Mesela ya roja yo cinek Alman o meytemehet ve azaf vazan İslam'ı zaf yani keyf mi İslam'ı diyorsun. Yo tangune mi kemase mi asta yani yo tangune yo ihtiyacı mı aslında ve çino ihtiyacıdır. Ve inki az şunun ayna bana yo şu kıcık yani demo yo dubla az nüverse şarap anişken rakbir o az masa mavaten ki bir İslam'ı o yavaş yavaş o nimeker çiker ki yo raj yoho manişken yo insan ravaşte
her şey terk bikir, piyorunu terk bikir. Çünkü dinit hiri çiğiz, zaf mühim gel cemaat. Yok, dinit teklifi mala yutak çino, dinit haraç çino, din tedrici. Teklifi mala yutak çino, yani yo mesuliyeti, yo mükellefi, insan nişk ay vedar. O kadar yo mükellefiyeti dinit çiniya. Ay diniz mavun haraç. Yani yo mesuliyeti, yo ibadet, yo çünkü insanın zaf tengune fin, insanın barım. Ayra Peygamber aleyhissalatu vesselamın mesela vakti namaja veya zamastun mesela yoredir varun çi vara ve herkes vakit khud namaz bekü ve nir cumi. Veya rere mesela Peygamber aleyhissalatu vesselam namaz piyasır kyo. Düz heşt rüş Peygamber aleyhissalatu vesselam Medine'de namaz nimrücü yeri mağribe işe piyasır kyo. Bilal tara person ya Resulullah qitehe enqdekemun lian la yakuna ala ümmeti haracun. Yani ümmet mir ve tengune niyub ve azvar niyub. Ve Peygamber aleyhissalatu vesselam bu'istu ala şeriatin sehletin ve samha. Yani bir şeriatin bu'istu bi şeriatin sehletin ve samha. Az biyo şeriat musamahakar rahatu. Yani gurun insanın kın asun kın rahat. Az bu o kadar yo şeriata ummeya ارشوتش از قاصد انقدر شریعتا و امرتو بمدارات الناس الله تعالی ما امر که از انسانون اداره بکر هت بینال اون پیامبر علیه الصلاة والسلام بون بشروا ولا تنفروا يسروا ولا تعسروا قربوا ولا تبعدوا yani din beden insanın has kardeş yani meden insanın nefret kardeş paragrotuşla رانشش ورشه یا تونن یعنی یا اردیش نون خوا اینا یا متره یعنی میارک منون پای نیت تراش نیت چی مردم ترا ترسن لا انقدر نیو انسان اردیش تراون محاسن yani یا مقبول یا چی فلان حدودی böyle ki paragrafış ratibunun o miswak ra tüm gurun kem benome dina yani ayga nafer vazen dindarım onun en harekatun en rav en sakanatun ya da tara nefret ken beşiru ولا تنفروا يعني بدن حس كردش مجنون بدن راحت بدن وحس بكر والنفرت نكر قربوا ولا تبعدوا نزدي بكرن بيارن نزدي انسانن نزدي دين بكرن دين را دور مفينن نزدي فينن هت بينالك يسروا ولا تعسروا يعني راحت كرن زوار ما كرن رد ازون يعني شريعت ما كردون زازون يعني شريعت عليه ردوها زوار یا او چوب پیامبر علیه الصلاة والسلام فتوا دا پیامبر علیه السلام حدیث کتاب ہے وجا بونن ترا تاج الاصول کتابین حدیث به جمع الصلات یعنی پیامبر زاف رر مثلا سر دوا و پیامبر شهین وارنو سر دوا و نماز کو یعنی معنی زون حرب چی بیون نماز کو مثلا صلات الخوف کو سفرید کو در رکعت کو یور رکعت یعنی مهم او که انسانون ارتباطین به همه جوارین پا همه جوارینه نبرو دین اسلامه دین رحمتو دین شفقتو دین مرحمتو آشم روزی ما پیورنون مبارکب الله تعالی سمت پیور امت اسلامی انا آشم خیرین بکر و ما موافق بکر که ما بش روزی انا آشم عبادت انا آشم قرآن کتاب همه انا آشم بون فهم بکر درک بکر و یه امری گومه انشالله یا خطبه پیامبر علیه الصلاة والسلام در حق نعاش میرس از ایشمار وونن نعاش من ماچی گره بکر مقبول الله بن الله تعالی قبول کن و شما بمون خیر و سلامتی تفسیر سوره یاسین ما دوام کن انشاءالله قلب قرآن سر ما همه ظاهر بندن انشاءالله قلب قرآن قلب مازک دایش کن و السلام علیکم و رحمت الله و برکاته